پاپے ادریس اعظم نی شادی نی شاپنگاں شروع ہوئی گئی۔ پاپے نی شادی۔ اس کا مطلب ہے نیڑے ہی ہے کم۔ ہاں، پاپے نی شادی۔ نہ ہوئی ہوئی تاں وی کرائی اوڑسو۔ پاپے نی شادی۔ تے اے کیا لگا ہوا؟ اے نکا کاکے نے ناں پا۔ کہڑے کاکے نا؟ ماڑے کاکا۔ آخر عثمان اعظم۔ اسے سوٹ کیتے نا۔ پوری فیملی جاسو ہے۔ ہاں، پوری شاپنگ ہوئی نا اور جی۔ سدا خالق یوٹیوبراں کی ہے، فیملی سدا نکا تو بڑا ناسی نا۔ کھانے اور جدوں کھانا لگا ہے، بھائی جاؤ ہے۔ فری۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ہسو، خوش باش ہسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، سو تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ساڑی خدمت وچ پھر حاضر ہیں جی ایک نئی ویڈیو کے اندر۔ اج اساں موجود ہاں جی اپنے گرائیں وچ، موٹر سائیکل اس ویلے میں گھنی تے آئی گیا جی باہر۔ تے اس ویلے میں موجود ہاں جی اپنی گرائیں نی بنی پر۔ بیک سائیڈ تساں کی نظر اچھنی ہوسی ہے سیاخ روڈ۔ تے باقی جانا سی اج پاپیاں کول، او سین جڑے ہوسن او بعد نے ہوسن۔ تے اس ویلے میں موٹر سائیکل آندا باہر، تے تپنی پی دھپ ہے، تے منہ نہیں سیدھا ہونا سورجا آلی سائیڈ۔ تے اکھاں وی اگر کھولنا تے او وی آخیاں بند ہی کرنی، کس تے کھولنا ہے، گھر جائی سو ہے۔ اے دیہاڑے ہن آئی گئے نی سینے آلے۔ تے میں جاگی نا تے پہنچی گیا روڈے پر۔ تے ہن باقی جلساں جی پاپیاں کول، تے تکنے اگلے سین کیا ہونے۔ اس ویلے اساں پہنچی آئے ہاں جی سچانی دے مقام پر۔ سچانی اچھو تے تساں کی اے بندہ نظر اچھنا ہے۔ جے آپو سکیا ہوا تے جے اس بوٹے اتھا سکائی گئے تکی نسو۔ کوئی بوٹا تساں کی ہرا بھرا نہیں نظر اچھن گیا۔ ذرا جتھے جاسنے کوئی چیز کوئی نہ کوئی سکائی ہونے۔ تے روز اساں کی منہ ایہا جے تکنے سا لبنے، کوئی منہ وی چینج نہیں ہونے۔ تے اساں نے کہ منہ چینج ہویا تے ماحول بننا ہے۔ اگے لوک آنے منہ آڈینس نسنی پی۔ آڈینس آنی منہ دھوئی تے گل کریا کرو، پتہ نہیں ولاگ بنایا کرو، پتہ نہیں جنا کیڑا ماڑے منہ تے۔ تے تساں اسے باہر اچھنے منہ دھوئی تے اچھا کرو نا۔ کیا کوئی پانی ہونا، کہندا کون پانی ہونا، کتھوں تے آیا؟ او ہن تاں سردیاں ختم ہوئی گیاں، ہن تاں دھوئی اڑیا کرو منہ۔ میں گرمیاں چ نہ دھونا تے سردیاں ریاں دور۔ گرمیاں تے ویسے ہی دھون جانا، پسینہ اتنا بگی چھنا تے بندہ پسینے نال دھون جانا منہ۔ آ، او ٹھیک ہے، پسینے دھوئی سکنے، پانی نہیں دھونا۔ اج بڑی جیکٹ شیکٹ ماری نا، کوئی سردیاں ختم کری اڑیاں نے کیا؟ سردیاں تے ویسے ہی فارغ ہوئی گئیاں۔ ساں تکی دا یا ویسے سیزن ہی ختم ہو گیا۔ تے ویسے ہی او 6 مہینے بعد ختم ہوئی جانی ہے۔ 6 مہینے بعد یا 3 مہینے بعد؟ ساں سردیاں مالی لمیاں ہونیاں دپے نے، ٹھنڈا علاقہ ہے مالی۔ ساڑی جگہ ڈونگھی ہے۔ ڈونگھی ہے، نالے وچ تے رہنے ہونے۔ اے نویں چ جے کہنا، پنجویں جے سردی گرمی۔ پنجویں جے نہیں، تریے ہن بس تک نا سردی ختم۔ تے جیکٹ کیوں لائی آئے ہو؟ اساں ٹھنڈے علاقے رہنے ہاں، ادھر سردی جڑی ہے نا، او زیادہ پینی، اس وجہ جیکٹ لائی آں۔ ادھر زیادہ پینی جی، ادھر زیادہ پینی؟ ادھر زیادہ پینی، تاں لائی آں، تساں لائی آئے ہو تاں تساں الٹ بولنے، تساں کوئی سمجھ نہیں میں کیا بولی رہے ہاں۔ صحیح بندے کیا ہی آخی ہویا کہ منہ دھویا کرو، تے تساں کوئی محلے اپروں سیٹ نہیں، محلے آؤٹ ہوئی گیا۔ تے باقی انہاں جلنے جی، ایک پاپا تساں دسیا جا، اساں روز ملنا، اوہ بتی گئی تے اوہ اے نہیں آنا، بتی بندہ چینج کرائی ہویا۔ اس ویلے اساں پہنچی آئے ہاں جی زمان چوک۔ زمان چوک آئے ہاں تے پاپا عثمان آخنے سو پچھے مڑو ہے، اگے کس تے گئے ہو؟ باقی اے موٹر سائیکل ہے تے پلازہ تساں تکی سکنے جی شیر عباس پلازہ۔ تے اساں اتھا آئے ساں عثمان اعظم صاحب کے پچھے، اور عثمان اعظم صاحب اج نسنے پے، پتہ نہیں کیاں اج ملنے وی کونی ہے، کافی دیہاڑے کی اس نال ملاقات نہیں سی ہوئی۔ میں چلو ملی جلاں۔ عثمان چوک سے اساں نکلی نا تے اس ویلے پہنچی آئے جی تروٹے۔ بندہ پہلو ڈڈیال سدنا آیا تے پھر مڑی تے آخنا تروٹے آئی جاؤ۔ اے کیا نظام ہے؟ جی جی، بسم اللہ کراں۔ یرا پاپے نے شاپنگ ہی۔ شاپنگ کرنے سو ہے؟ شاپنگ۔ تے پہلو آنے ڈڈیال آئی جاؤ، پھر آئی گئے تروٹے تساں۔ نہیں، شاپنگ سی یرا۔ پاپے نے شاپنگ۔ پاپے نی شاپنگ؟ کہڑے پاپے نی؟ پاپے ہن ساڑے، بہوں ساڑے نا۔ پاپے نی شاپنگ، اس لیے پائی مشہور کہڑا پاپا سانا؟ پاپا ادریس اعظم۔ پاپے نی شاپنگ۔ اگر میں ناں نہ پانا، پاپے نی۔ کیسی شاپنگ کیتی نے؟ تے کو اے بڑے سوٹ خزانے۔ دئی آیا، سینڈل۔ سینڈل کندے نے؟ ہاں، اپنا سینڈل کندے۔ سینڈل صحیح آئی جاسن؟ ہاں، ہاں۔ اوئے، اوئے۔ باٹا۔ بڑے خرچے ہوئی گئے جی۔ خرچے، خرچے، خرچے۔ کتنے کندا نے؟ اے سرکار لبا پورے دو۔ پورے دو نا، پاپے ادریس اعظم نی شادی نی شاپنگاں۔ یرا، چو نہ کیا بانے ہو جی؟ شادی نی شاپنگ شروع ہوئی گئی۔ پاپے نی شادی۔ اس کا مطلب ہے نیڑے ہی ہے کم۔ ہاں، پاپے نی شادی۔ نہ ہوئی ہوئی تاں وی کرائی اوڑسو۔ پاپے نی شادی۔ تے اے کیا لگا ہوا ہے؟ اے نکا کاکے نے ناں پا۔ کہڑے کاکے نا؟ ماڑے کاکا۔ آخر عثمان اعظم۔ اسے سوٹ کیتے نا۔ پوری فیملی جاسو ہے۔ ہاں، پوری شاپنگ ہوئی نا اور جی۔ سدا خالق یوٹیوبراں کی ہے، فیملی سدا نکا تو بڑا ناسی نا۔ کھانے اور جدوں کھانا لگا ہے، بھائی جاؤ ہے۔ فری ثاقب والے۔ اچھا، می بہو ہے، شادی ہوسی چار پانچ دیہاڑے تے سوٹ کتھے نے؟ سوٹ سینے دے گئے۔ تے سینڈل ہی کیا لاسو؟ سینڈل ایک، ایک کندا نا تے کل ہور کنساں نا۔ او کھسے کے نواں نا جی، پنچارے ہو سونا سا۔ جی؟ پنچارا ہو سونا سا۔ کیا تا پنچارا ہو سا نہ سا، پر شادی آ شاپنگ کری گئی۔ او ایک پنچارا گھٹی گیا، ہن تساں اگے بننے والا۔ اے وی ہے، اے وی ہے۔ ہن تساں بننا ہے۔ چلو، اس کس، اے نہیں، نہیں، اجا تا دوئی شادی لیٹ ہے، پر جڑی اے شادی آئی۔ تے باقی اے کیا ترٹا کدھر جلے ہو ہن؟ اساں بس اتھا اس جلے سے پاپے جلے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ کوئی شاپنگ نہیں کرنی شروع کری؟ پاپے میں نال شاپنگ کیتی ہے، میرے سامنے شاپنگ اس نی ہوئی جی۔ پاپے نی۔ یار، بھائی یار، پاپے نی شاپنگ۔ بھائی اڑی دے۔ پاپے نی سی۔ سرپرائز پھٹی گیا۔ سرپرائز کیا، کیا تساں پھاڑیا، میں نہیں پھاڑیا۔ سرپرائز پھٹی گیا، کیا سے میں پھاڑیا کونی اجے تک۔ کوئی پھاڑیا نہیں۔ یہ سب ڈبے ہی کھولے نے، سینڈل، ڈبہ پھٹا سی۔ پاپے نی شادی، پاپے نی شادی۔ سرپرائز پھٹی گیا، پاپے آپو آیا وچ پھٹی گیا۔ سرپرائز پھٹی گیا۔ بڑا افسوس آج اس نے۔ اج کیا تاریخ ہے؟ اج کیا تاریخ ہے؟ اج سرکار 22۔ 22، تو 22 تاریخ کیا سی ہے؟ پاپے نی شادی۔ پاپے نی منگنی سی۔ شادی ہوئی۔ ایسا مطلب ہے جو سرپرائز جڑا ہے سی نا۔ ٹھپا لئی جانا نا۔ ٹھپا کیڑا؟ شادی نا۔ شادی والا ٹھپا۔ انشاءاللہ بہت جلدی ہوسی، تے باقی انہاں ادھر جلو شادی کرانا سے یا کیا؟ ہاں، ادھر جلو۔ مٹھائی جولی کرنا تے۔ او پہلے پاپا لبسی تے مٹھائی، پھر پاپے پلوٹا آنساں نا۔ پاپے کیا آخیا سی ویڈیو وچ مٹھائی آننی آ؟ نہیں سرکار، جے پاپا لبا تے پاپے نال آنساں، بھائی کوئی کوالسا بناساں۔ واہ، واہ، روٹی پارٹی۔ گھروں چاہیدا، پرسوں۔ ہاں، پاپے پاسا کھلاساں نا۔ باقی اساں کی انوائٹ کرسو یا ادھر جانے سا یا؟ اے پاپا ملنے بسی نے۔ پاپے نے ملنے بڑے۔ پاپا بزی آئے دیہاڑے بڑا ڈاڈا۔ ملن نہیں گیا نے۔ چلو کوئی مسئلہ نہیں۔ تساں ہی ملی سکنا، اساں ماڑے ہاں۔ اساں کتھا ملیا؟ نہیں، جتھے ملیا تھیا نا بھائی، سر ویڈیو گھر نہیں ملیا، ویڈیو لگی ہوئی نا۔ اساں سدی کنے آں نا۔ اساں لوک تکنے آپو کھلی جانے۔ اساں تکنے لوک آپو کھلی جانے۔ جی اساں ترٹے ہی موجود ہاں کہ اساں پاپے تکے جی بڑے خوش سن، کچھ وچوں رونے سن کہ اساں اتنی شاپنگ کری گھندی ہے شادی نی۔ تے باقی اساں تکو پاپے جہانگیر ہور گھنی آنے بسکٹ، تے جب بسکٹ ہی نہ آندا نا، او وی 2 نمبر آندا۔ بلکہ 2 نمبر نہیں، مالے 10 نمبر ہے۔ اوہی اللہ بس نے۔ کوئی سائز 10 نمبر ہے، چلو۔ اوہی اللہ بس نے کھانا سا۔ ویلے ٹائم بندہ کوئی چنگی چیز آننا ہے۔ چنگی چیز ہے، ساڑا منہ کھانے نا۔ میں کھائی اورساں۔ بندہ چیز اگر کھوانا کوئی چنگی کھوانا، اگلے نا معدہ بھی نہ خراب ہوئے، پیٹ بھی نہ خراب ہوئے، ٹھیک ہے۔ خراب ہونی اس نال۔ اے مہنگا ہوئی گیا سی، کتنے آنا؟ 40 روپیے۔ یہ 40 روپیے۔ جی، جی، 10 روپیے نے گھنے نے۔ تے پھر کھانے کی ضرورت کیا ہے؟ اے بس میں اے چاہ بھی 50 ہوئی گئی ہے۔ چاہ تے چلو اپنی 50 ہوئی وی نے نا۔ اج کل بوتل شروع کرو، گرمیاں آئی گئیاں ہن۔ ہاں، چاہ پینے نا دل نہیں کرنا۔ اگے منہ سارے سڑے وے۔ تے ہور ساڑی اپروں چاہ پی تے ہور سڑساں۔ چاہ شاہ تھوڑی پیتی ہے، باقی اساں تکنے سو بسکٹ جیڑا اساں آندا سی ہے، اے ہن کھلا ہونے، اے نہ سمجھا اس نے اندر کچھ آیا۔ اے اساں خالی کری تے بیٹھے ہوئے ہاں۔ ہن اساں وی تاڑی رہساں کہ کوئی ہور بسکٹ اساں لبھن تاں پھر چاہ دوبارہ شروع کراں۔ ظاہر ہے ساڑا چاہ پینے نا دل نہیں کرنا۔ تاں منہ سڑو ہے، تاں منہ وی آخی نہ سڑنا پیا۔ اور اپروں 50 روپیے نی چاہ، تاں پھر تاں مطلب پینے نا دل نہیں کرنا۔ اتنی تپ چڑھنی ہے، اس بندہ دل کرنا پھر بوتل پی گھننا۔ تاں باقی اس چاہ کی مکانے آں، ہور بندہ کوئی ساتھ نہیں دے اچھنا ہے کہ اس نال کوئی چاہ پی تاں پیاں۔ کلیاں پینے نا دل بھی نہیں کرنا۔ اساں تکنے سو پاپا ساڑا مکائی تے پہلے بیٹھا ہے۔ اس نا منہ جا سڑیا نا، اس وجہ سے زیادہ سڑیا ہے، چاہ بہوں پینا ہے۔ پچھلے دیہاڑیاں اساں ہونے ساں چوں ٹائراں آلی گڈی پر، تے پھر اساں آئے ہاں تریاں ٹائراں آلی گڈی پر، او وی اساں تکی سی ہے۔ تے پھر اساں اس تو بعد ہوئے ہاں جی دو ٹائراں آلی گڈی پر۔ تے گل چلی رہی سی ہے کہ بہت جلدی اساں اک ٹائر آلی گڈی پر ہوئی جاساں آں، کیونکہ پٹرول جس تیزی نال بدھی رہیا نا، تے پھر اک ٹائر آلی گڈی اساں بنچنی ہے۔ تے اج اساں تکو جی، اساں دسنے آں جی، اک ٹائر آلی گڈی، اے اساں تکو جی۔ پھر اساں جی گڈی بچی نا، او ایہہ بچی ہے، اے اساں تکی سکنے۔ باقی اساں تکی سکنے جی، شیشے لگے ہوئے کہ پچھوں کوئی گڈی آئی رہی یا کونی آئی رہیا، موٹر سائیکل کوئی آئی رہیا یا کونی آئی رہیا۔ باقی اساں تکی سکنے جی، نیچے سلینسر بھی آیا، اے گڈی دھواں بھی چھوڑنی ہے، اس طرح انجن بھی آیا۔ دھواں جا چھوڑنی نا، او بندے نے پرے چھوڑنی، ہور کدرے نہیں چھوڑنی۔ اے جی گڈی چلنی نا جی، اے زورا پر چلنی ہے۔ ذرا اس طرح انجن شنجن ہے کونی ہے۔ بندے نا جتنا بڑا انجن ہوسی نا، گڈی ہے اتنی ہی دوڑسی ہے۔ باقی اساں تکو جی اس گڈی کی ہار شار بھی پے ہوئے، سونے والے ہار بھی پیا، نال چاندی والا بھی پیا۔ تے باقی اساں تکو ساڑے پاپے اگے جائی رہے، راجہ جی ہور جائی رہے، راجہ جی ہور۔ تے باقی جس بندے کسا بہنا جی، اس گڈی نے اندر دو سواریاں بہی سکدیاں اور اس کا کرایہ جڑا ہے جی، بہت ہی مناسب روپیہ ہے۔ ڈڈیال اگر شہر سو جانا تے 400 بکنگ ہے اس نی۔ خالی جانے نا، اچھنے نا جڑا ہے نا جی، او الگ سے کرایہ دینا پیسی۔ تاں گھروں آیا اس نے کوئی سبزی کی نیچے ہے۔ اتھا سبزی تکی نا تے میں یاد آئی ہے، واقعی اساں سبزی بھی کھانی سی۔ سبزی اساں تکو جی ماشاءاللہ بہت ہی خوبصورت اساں کی چٹے چٹے پھل نظر آئی رہے سن۔ انہاں پھلیں کیا آخنے جی؟ پھول گوبھی، 100 نی 1.5 کلو۔ 100 نی 1.5 کلو پھول گوبھی۔ تے نہیں کیا آخنے؟ ٹماٹر 100 نی 1.5 کلو۔ ٹماٹر تے 100 روپیے نے سارے۔ جیڑی جیڑی چیز تساں گھننی جی صرف 100 روپیے نی۔ ٹماٹر سوہے گھننے 100 روپیہ، دو سوہا نوٹ دو، تے ٹماٹر گھن جاؤ۔ باقی اساں تکنے سو گاجراں، اے جیڑیاں نظر تیز کرنیاں آئیاں۔ باقی اساں تکنے سو گوبھی۔ ہاں جی پاپا، کدھر آئے ہو؟ سبزی گھننے سے آئے ہو؟ پاپے نے فروٹ کوئی رکھا، خالی سبزی رکھی ہے انہوں نے۔ زیادہ زیادہ اتھا جے لوگ کھانے جی فروٹ کھانے، سبزیاں گھٹ کھانے، اتھا گوشت کھانے۔ اے چلتی پھرتی تساں دکان رکھی ہوئی ہے اتھا تے۔ زیادہ تر ٹائم ذرا چ دکان کونی ہے پھلاں آلی۔ کوئی شے نہیں۔ تے پھر اتھا پاپا ہوری اچھنے بیچنے واسطے، عوام نی خدمت کرنے واسطے۔ عوام کنی ہے کونی؟ کنی ہے؟ تعاون کرنی۔ تعاون کرنی؟ ہاں۔ دو تھاں کنی کتھا؟ دو تھاں۔ دو تھاں۔ کیا لواں؟ ذرا بوجھ زیادہ ہوئی جا، وزن زیادہ ہوئی جا، دو تھاں چاواں پیا، کٹھے تھاں چاہ نہیں ہونا جی۔ باقی اے تک موٹر سائیکل ساڑا کھلتا جی، موٹر سائیکل ہی مارنے آں کک، کیونکہ ولاگ وی آلموسٹ مکمل ہونا پیا۔ اے اساں تک پاپے ساڑے جائی نے ریت کڈنے واسطے۔ باقی ہن اساں اے اتھا چابی لاساں آ، اتھا نہ لان گئے سی بند کرنے آں۔ تے باقی ہن موٹر سائیکل بہنے آں، نہیرا کافی پینا پیا، روٹی اتھا کوئی کھوالاں کوئی، گھر جیڑی کھانی پیسی۔ او سبزی آ، او وی جا گھندی کونی، پکسی تے گھر جائی کھاساں آ۔ جی ماڑے دوستو، آخر کار اساں واپس آئی گئے آں جی سچانی۔ موٹر سائیکل لیتے آں، لت چائی تے ایسا لینی نہیں سی نہ ہونا ظاہر ہے۔ تے مڑی تے اساں آئے آں سچانی، ہن اتھا بیساں جی۔ اے تے بیساں جی کرسی پر، اے ساڑے واسطے کرسی ہے۔ آئے بابیا ہوئے، تو کن کھائی اڑے ہوئے۔ اے ریت اج کل ساڑے علاقے چ نکلی ہے، تو کوئی کسا دے دنا دن عوام کڈی رہی ہے ریتو کی۔ اور اساں کوئی جا لبنی کونی ہے بہنے واسطے، ایہہ کرسی ہے، اتھے ہی اساں بیساں آ۔ اس ویلے اساں اتھا بہی گئے جی، شام ہوئی گئی ہے، ذرا اساں شامی اتھا بہنے ہونے آں، سارا کم کاج چھوڑی نا، پھر اتھا اچھنے آں آرام کرنے آں۔ ذرا تھکے ہارے ہونے آں، تاں پھر اتھا آرام کرنے آں۔ تاں باقی اج اساں کی خوشخبری لبھی ہے کہ عثمان اعظم ہوراں شاپنگ شروع کری گھدی ہے ادریس اعظم نی شادی نی۔ تاں انہاں دسی وی ہے جی، کافی انہاں سوٹ وی گھندے، بوٹ وی گھندے نے، بوٹ کیا گھندے، سینڈل گھندا نے، ایک اوہ پوری شادی لاسن، ذرا ترے چار دیہاڑے ہوسن، اسے ہی رگڑا لاسن، پرانی کری تاں سڑسن۔ تے باقی انہاں ہور وی کافی شاپنگ کیتی ہے، کوئی کریماں شریماں گھندیاں نے، او تاں ذرا گھر سٹی آئے۔ تے جیڑی اساں ہی دسیا نا، انہاں وچ انہاں پنج سوٹ دسے، اس تو بعد سینڈل دسے نے جی، کافی شاپنگ وغیرہ کیتی ہے۔ ادھر چھوڑو جی، تساں کوئی کھلی گئے ہو؟ او بسم اللہ۔ تے کیا نے عثمان اعظم نال شاپنگ کیتی ہے؟ شاپنگ کیتی تے ٹھیک ٹھاک جی، میں تے تکیا موٹر سائیکل ہے، ایک سینڈلاں جوڑا۔ ہاں۔ اور تے میں ایک کپڑے دا سوٹ۔ اساں تے اسے طرح رہی گئے، اساں یہ پرانے کپڑے لے جاساں۔ اساں جے گھندے تے چنگی چیز گھنساں نا، یہ سینڈل جیڑے اس لائے او تے منگنے لے بھی نہیں لانے۔ ظاہر اساں دوئے او گھنساں، کنگا بنے والے نہیں دوست جیڑے سوٹ گھننے ہونے۔ ظاہر ہے، اساں شیروانیاں نال گھنساں، کوئی پتہ او موتیاں والے کی گھنساں ہے نا۔ کوٹھی آئی ہے جی، اسی کوئی وی آئی پی پتہ لگسی، کسے پاپے ادریس نے گھر جلے ہاں۔ ذرا بندہ پھر پتہ لگنا جی، دوست ہے۔ تے باقی کوئی بیلاں شیلاں واسطے پیسے کٹھے کرنے پیسے نہیں یار۔ انشاءاللہ، انشاءاللہ کری گھنساں۔ 10 10 ہن کٹھے کرنا شروع کری گھننا۔ بینک نے رابطہ کیتا، انہاں پرچیاں دیساں۔ بینک والے کنے پیسے نہیں، 10 منگنے والے کنے پیسے۔ اوہ پھر ترکے نوٹ ہونے نا، پاپے نی شادی پہلی دفعہ ہونی گی تے کیا کرنے او؟ اچھا، کر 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 جیڑے نے کرنے ہونے، ہاں سیدھے جی۔ نا۔ ہار کیڑا بس ہوئے؟ ہار جیڑا سپیشل بناساں انہاں۔ 75 والا نوٹ۔ 75 والا نوٹ نواں آیا ہویا، اوہ بس آنا۔ ذرا اوہ سپیشل ہے نا جی۔ ہاں، یا پونڈاں نا بنواسو سپیشل کوئی؟ پونڈاں نا تے نہیں بننا، کیاں اجے تک اساں پونڈاں تک آپوں نہیں پونڈ تکیا جائے۔ آپوں گئے نا۔ اے عثمان بنوائی سکنا ہے۔ او بنوائی سکنا۔ اس نوں کنے پونڈ؟ او تے پونڈاں کھیلنا نا جی۔ او تے پونڈاں کھیلنا۔ تیاں سینڈل آنا، نہیں تے کون لنڈے لے۔ ہن شاپنگ اساں پھر کدوں شروع کراں شادی نی ادریس نی؟ اساں ہفتے کھنڈے تے اے نا شادی گزری جاں تاں اساں جاں شاپنگ کرنے واسطے۔ نہ جی، ڈیٹ تے کونی پائی نے۔ ظاہر ہے ہن نیڑے ہی آ نا شادی، پٹاخے پھٹنا شروع ہوئی گئے نا۔ آ تے او تے سرپرائز تے پھٹا نا۔ سرپرائز پھٹیا نا، تے بس شادی بھی آئی گئی ہے ہن۔ او تے نیڑے ہی لگا کم تھیا، تے چلو پھر اساں کلے پرسوں شروع کری۔ سوٹ سلاساں بھی نا جی، سپیشل درزیاں جاساں سلاساں نا، ذرا ٹائم لگسی نا اس واسطے۔ باقی ظاہر ہن سوٹ جیڑے گھننے ہوسن، کل ہی گھننے ہوسن، اج تک گھننے نہیں ہونے، نیڑا پینا پیا۔ ہاں، کل، کل۔ تے باقی عوام لوگ نے جی اجازت، دعا نی خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے سے۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔